سنینہ، براہوئی سنینہ۔ دیر پاو دیر کیو خبر تینا۔ دیر پاو دیر کیو خبر تینا۔ لمبہ ہلک جان و جون جغر تینا۔ تین پہ تینی نا جنگ و جیڑہ ٹی دا ڈغارا وہا دتر تینا۔ سیال اتون کینہ ایٹمی دعویٰ، ہم نن اف ننے توفک و تفر تینا۔ سیال اتون کینہ ایٹمی دعویٰ، اف ننے توفک و تفر تینا۔ ایٹمی دعویٰ کرتے ہیں لیکن ہم ہمارے پاس کلاڑی بھی نہیں۔ تینا دوآن تینے گوآنن، پٹوہ تینکہ پٹنہ اینو نن کسر تینا۔ راہی ان بے کسر و بے منزل، جوڑ مرین قوم اکن خضر تینا۔ رند اٹی پین تا ارین راہی، کین ودی تینکہ راہ گزر تینا۔ روشنائی ءِ پٹسہ بیدار، روشنائی خنا نظر تینا۔ ایک نظم کے کچھ اشعار کے براہوئی میں۔ نن مہر و محبت نا قائل، لڑتیٹ ننا مر نی شامل، نن سدھا سادہ سچا ان، نم چار ننے یا تپیرے۔ نن مہر و محبت نا قائل، لڑتیٹ ننا مر نی شامل، نن سدھا سادہ سچا ان، نم چار ننے یا تپیرے۔ دا گوک تہارا نن تیٹی، بیمس تخوکے خن تیٹی، توبے نا جہان نن پاش کرون، نم چار ننے یا تپیرے۔ گردو اس بڑزا مس وخت اس، غرہ ننے آ گرم اس تس، نن اودے سبخ اس جوان ترون، نم چار ننے یا تپیرے۔ نن قوم اس ارین قوم آتیٹی، سیالی کینہ سیال آتیٹی، بولی ءِ ننا بن زیبا غا، نم چار ننے یا تپیرے۔ نن ننگ و ناموس غیرت کن، نن ننگ و ناموس غیرت کن۔ یہ موبائل کی شاعری کا یہ مسئلہ ہے۔ یہ مسئلہ ہے۔ آستونک نا دشمن باچ، نن ننگ و ناموس غیرت کن، دھرتی نا تینا نن عزت کن، دان جان ترون خوشحال مرون، نم چار ننے یا تپیرے۔ آستونک نا دشمن باز ننا، آستونک نا دشمن بہت ہے۔ آستونک نا دشمن باز ننا، جوان دیر مرو ہمراز ننا، نن خن تے مرین بیدار مرین، نم چار ننے یا تپیرے۔ بہت بہت شکریہ۔ ایک بار پھر داد محمد خان صاحب، آپ کی اور آپ کی ٹیم کا شکریہ ادا کرتا ہوں کہ بہت منظم انداز میں، بہت بہترین انداز میں یہ مشاعرہ اور یہ محفل آپ نے ترتیب دی۔ بہت بہت شکریہ۔